رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وهاجروا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله والذين آووا ونصروا أولئك بعضهم أولياء بعض. والذين آمنوا ولم يهاجروا ما لكم من ولايتهم من شيء حتى يهاجروا وإن استنصروكم في الدين فعليكم النصر إلا على قوم بينكم وبينهم ميثاق. والله بما تعملون بصير. صدق الله مولانا العظيم وبلغ رسوله النبي الكريم. نحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. درود شريف پڙهو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. منهنجا ڀائر، عزيزو، دوستو ۽ بزرگو، اڄوڪي موضوع شهادت جي موقعي تي رکيو ويو آهي. عظيم دردناڪ شهادت شهيدن جي، عظماني شهادت شهيدن جي، جيڪي الله جي راهه ۾ شهيد ٿيا، انهن جي شهادت جو الله ۽ الله جي رسول وٽ وڏو قدر آ. بلڪ قرآن مجيد ۾ به الله تعالي انهن جي تعريف ڪئي آ. جن شخصن جي مٿان الله تعالي انعام ڪيا، اهي چار جماعتون. فرمائي اولئک الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. اول نمبر نبين جو ۽ ٻيو نمبر صديقن جو. سارن نبين ۾ اول نمبر وري آمنه جي لال جو ۽ ٻيو نمبر صديقن جو ۽ ٽيون نمبر شهيدن جو. شهادت به اچو عمل آ، جو نبي ٿا فرمائن قيامت واري ڏينهن هر هڪ جي عمل نامن جي تارازيء جي تور ڪئي ويندي، شهيدن جي عمل نامن جي رب تارازيء جي تور ئي نه ڪندو. ملائڪو هن سان ڪهڙو ليکو ٿا ڪيو، جيڪو پنهنجي جان مان الله جي نالي تي قربان ڪري آيو آ. تڏهن فرمائي ٿو قرآن مجيد جي اندر شهيدن کي مئل نه چئو. قرآن ٿو فرمائي شهيد جيئران ولا تقولوا. لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولڪن لا تشعرون. الله فرمايو، جيڪي منهنجي راهه ۾ قتل ٿيا، انهن کي مئل نه چئجو، زبان سان ته نه چئو پر دل ۾ به نه سمجهجو. فرمائي ٿو، بل احياء، اهي حياتيء وارا آهن، کائيندس ۽ ڀلا جي حياتيء وارا آهن، کائن پين به اٿا. ٻي جاء تي چوٿين سيپاري ۾ فرمائي ٿو، لا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا بل احياء عند ربهم يرزقون. الله سائين فرمائي ٿو، جيڪي منهنجي راهه ۾ قتل ٿيا، انهن کي مئل نه چئو، اهي حياتيء وارا آهن، کائيندا پيئندا ٿا وتن، انهن کي مان الله جي طرفان رزق ٿو ملي. واه خدا تنهنجي طاقت، شهيد ايڏا پيارا ٿي، شهيد جهڙي ٽئيم تي شهيد ٿيندو آ، انهيء مهل منهنجو نبي ٿا فرمائن، شهيد کي مٿي ۾ ڌڪ، ڄنگهن ۾ ڌڪ، رڳ رڳ مان توڙي رت ڦوهارا ڪري وهندي اٿس. رسول الله ٿا فرمائن ان کي ايذاء ايترو محسوس ٿيندو آهي جيترو مڇر چڪ پائي وڃي. سائين هيڏا ڌڪ جي لڳس اهي هن جا ڪاڏي ويا. چي جهڙي ٽئيم تي شهيد شهيد ٿيندو آهي ان مهل ان کي رب جي ذات جو ديدار ٿيندو آهي. موسيٰ جهڙي نبيء علاج ڪيا زيارت چئو نٿي ٿئي. عربي محمد ڪريم ستو پيو آ ستل کي عرش وارو مٿي گهرائي پنهنجو ديدار ٿو ڪرائي واه شهيد تنهنجو بخت آ جو توکي الله جي ذات جو ديدار انهي ٽئيم تي توکي شهادت واري ٽئيم تي نصيب ٿو ٿئي جنت مفت نه ملندي فرمائي ٿو قرآن ۾، ولنبلونڪم بشيء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين الذين اذا اصابتهم مصيبه قالوا انا لله وانا اليه راجعون الله سائين فرمائي ٿو مفت ۾ بهشت نه ملندو واه خدا تنهنجي طاقت نعمتون ڏين به تون وري ٻانهي کي نعمتن ۾ آزمائين به تون. واه الله تنهنجي طاقت مٿي آ منهنجا رب جيڪي تون ڄاڻيندو آهين ٻيو ڪو نه ڄاڻيندو آ. الله فرمائي ٿو پٽن ۾ آزمائيندو مانء، مال ۾ آزمائيندو مانء، جانين ۾ آزمائيندو مانء، بکان ڏئي آزمائيندو مان. وري ٻي جاء تي ٿو چئي الف لام ميم احسب الناس ان يترڪوا ان يقولوا آمنا وهم لا يفتنون ولقد فتنا الذين من قبلهم فليعلمن الله الذين صدقوا وليعلمن الڪاذبين. الله فرمائي ٿو، ائين نه ٿيندو ته توهان ايمان آندو جنت ۾ هليا ويندؤ، نه نه، مان آزمائيندومانء. وڏا وڏا چئو صحابه اهل بيت جي مٿون امتحان آيا، ايترا امتحان آيا، جيڪي بيان ڪرڻ کان مٿي آهن، مان ڇا بيان ڪيان، مان کي ڪهڙي طاقت آ، رسول الله جي صحابه جي مٿان، اهل بيتن جي مٿون ايترا امتحان آيا، ٻچا ته قربان آهن، وطن ته قربان آ، مال ته قربان آ، خدا جي ذات ڏسي ٿي پنهنجون جانيون به قربان ڪيون پر سهڻي محمد جي غلامي ۽ رب جي دين ۽ عربي محمد جي دين ۽ رب جي قرآن مجيد جي دامن نه ڇڏيون. اهي به ته جوان ها، جبل لڏي پوندا ها پر انهن جي ايمان ۾ لوڏو نه ايندو هو. تڏهن فرمائي ٿو، جانين ۾ آزمائيندومانء. بکان ڏئي آزمائيندومانء، ميون ۾ باغن ۾ آزمائيندومانء، واهه خدا تنهنجي طاقت، اسان امتحان جهڙا ته ناهيون، اسان جي مٿون شل پنهنجو فضل فرماء، ڇو ته هو هو الله جي رحمت، موقعا ٿي ڳولي، ٻانهو منهنجو مان کان فضل جي طلب ڪري، ٻانهو منهنجو مان کان رحم جي طلب ڪري ته مان ڪريم به آن رحيم به آن، ذلڪ فضل الله يؤتيه. من يشاء والله واسع عليم. جنهن کي چاهيندو آ ان تي فضل ڪندو آ، ڇو ته ڪشادي فضل ڪرڻ وارو الله آ. واهه منهنجا رب! جنهن کي تون چاهين، جنهن کي تون گهرين، جنهن کان تون دين جو ڪم وٺين، هو مرضيء جو مالڪ آ. ٻڌو مسلمانؤ! ٻڌو ڪلمي وارؤ! گهر ويٺي دين مليو آ، گهر ويٺي قرآن مليو آ، اسان وٽ قدر ڪونهي ڪو. هي قرآن رت جا درياء پار ڪري آيو آ. هن قرآن تون عمر جهڙو جوان قربان، عثمان غنيء جهڙو جوان قربان، سهڻي عليء جهڙو جوان قربان، حسن سائين جهڙو جوان قربان، حسين سائين جهڙو جوان قربان. پر ٻڌو اهو نبي سائين جو چاچو امير حمزو آ. هو جيڪو نبيء تي مٿو پهرا ڏيندو هو، اهو به رسول الله جو چاچو دين تون قربان ٿي ويو، 11 ٽڪڙا ٿي ويو. نڪ جي چوٽي ڪٽي وئي آ، ڪليجو ٻاهر ڪڍيو ويو آ، آنڊا جنهن جا ٻاهر ڪڍيا ويا آهن، پيرن جون آڱريون ڪٽيون ويون آهن. فرمائين، يا الله منهنجا، منهنجو چاچو به مون تو رب جي توحيد تون قربان ٿي رهيو ٿي. نبي سائين جي پڦي ٿي ڊڪندي اچي. رسول الله فرمايو، ان کي پوئتي موٽايو، متان منهنجي چاچي تي جزا فزا ڪري. حضور صلي الله عليه وسلم جن فرمائن ٿا، حضور جي پڦي ٿي چوي، قربان وڃانء سهڻا، عربي محمد ڪريم مان جزا فزا ڪرڻ نه آئي آن، مان پار ڪڍڻ نه آئي آن. پتو پيو آ ته منهنجي ادي کي بي درديء سان شهيد ڪيو ويو آ. هي ته هڪ ادو حمزو آ، سوين مان کي ڀائر هجن، مان تو عربي محمد جي دين ۽ رب جي قرآن تون قربان ڪري ڇڏيندس. نظر ته ڪيو، اهڙيون هستيون به قربان ٿي ويون. اهو عمر آ. اهو عمر آ جنهن ڪعبة الله جو دروازو کوليو آ. اهو عمر آ باب ارقم دروازو آ، صفا مروي جي پاسي ڏانهن ارقم صحابي هو، رسول الله اتي ويٺا ها، عمر اتي آيو هو، گوڏا ادب جا جهڪائي منهنجي محمد عربيء جو غلام بڻيو هو. نبي ٿا فرمائن، عمر بهادر به تون وڏو آهين، هيڏو تنهنجو نالو هو. ڀلا مان کي ٻڌاء ته سهيون، ڇا جي ڪري روئي رهيو آهين؟ چوي ٿو، سهڻا، ٻي ڳالهه جي ڪري نه رنو آهيان، اديء ڀيڻ جي زبان مان جيڪو مان رحمت وارو قرآن ٻڌو آ، انهيء قرآن مان عمر بهادر کي به روئاري ڇڏيو آ. واهه قرآن مان تنهنجي لفظن تون قربان وڃان. ڀيڻ قرآن پئي پڙهي، طٰه ما انزلنا عليک القرآن لتشقي الا تذڪرة لمن يخشيٰ. قرآن ۾ ايڏو اثر آ، بادشاهن کي قرآن روئاري وڌو. ها جعفر طيار قرآن پڙهي ٿو، هجي ڪو جيڪو نجاشي بادشاهه جي اکين مان ڳوڙها اگهي، نار اکين مان وهي پيا اٿس، اتي جو اتي سائين کي چاڻي رسول الله جو غلام ٿو بڻجي، چوي ٿو عرض ٿو ڪري سائين مان کي ڪلمو پڙهاء، ڇا ٿو چوي سهڻو؟ سو نجاشي بادشاهه کي حضرت جعفر طيار ٿو چوي، هوش سنڀالجانء، نجاشي اڀار ۾ ڪلمو نه پڙهائيندومانء، متان پوئتي موٽي پئين واجب القتل بڻجي پوندين. ٻچا ڇڏڻا پوندئي، گهر واري ڇڏڻي پوندئي، رعيت ڇڏڻي پوندئي، بادشاهي ڇڏڻي پوندئي. چوي ٿو جلدي ڪر، دير نه ڪر، مان سڀ ڪجهه ڇڏيو، اهڙو قرآن ٻڌايو ٿي، جنهن قرآن مان کي روئاري وڌو آ. وارو ڪر، پڙهاء ڪلمو، حياتيء تي اعتبار ناهي، متان مان مري وڃان. اهو نجاشي پڙ پٽ ڪلمو پڙهي منهنجي حضور جي مٿئون نبيء جو غلام ٿو بڻجي وڃي. قرآن اهڙي هستي آ، اهو نجاشي دنيا مان لڏي ٿو، لڏي ٿو. ملاڪ رحمت جا جنازو کنيون ٿا اچن نجاشيء جو. رسول الله ڏي پيغام پهچي ويو، سائين اهو نجاشي اچي رهيو آ، جنهن پر پٺ تو تي ڪلمو پڙهي، ڪلمو پڙهي ايمان آڻي، جيڪو مسلمان ٿي چڪو. رسول الله نهارين ٿا، جنهن جو جنازو رحمت جا ملاڪ ٿا کنيون اچن. صحابين پڇا ڪئي، سائين تکا تکا ٿا وڃو، هي ڪير آ، ڪنهن جو جنازو آ؟ چي هي اهو نجاشي آ، جنهن مان کي ڏٺو به ڪونه هو. اڻ ڏٺي جي منهنجي صحابيء جي زبان مان قرآن ٻڌي، ڪلمو پڙهي منهنجو غلام بڻيو هو. اڄ ان جو جنازو رحمت جا ملائڪ ٿا کنيون اچن. قرآن ۾ ايڏو اثر آ، اهو عمر جهڙو جوان به اکين مون نار ٿو پاڻيء جا وهاوئي. رسول الله کي ٿو عرض ڪري، سهڻا مان کي ڪلمو پڙهايو، مان توهان جو غلام بڻجان. تون به سچو آهين، تنهنجو دين به سچو آ. تي قرآن نازل ڪيو آ. اهو به سچو آ. پڙهايو ڪلمو ته مان توهان جو غلام بڻجان. جهٽ نه گذري، رسول الله فرمايو، تياري ڪيو ته نماز پڙهون. عمر ٿو چئي، سهڻا نماز ڪعبي ۾ پڙهي ويندي. عمر ڪافرن جو وڏو زور آ. سائين پوء منهنجي ايمان آڻڻ جو فائدو ڪهڙو ٿيو آ؟ تلوار کنئي اٿئين هٿن ۾، گهٽيء ۾ هوڪا ڏئي آيو آ. او مڪي وارؤ! جنهن کي ٻچا يتيم ڪرائڻا آهن، مان عمر سان مقابلو ڪري، جنهن کي زالان بيواهيون ڪرائڻيون آهن، مان عمر سان مقابلو ڪري، اڄ مان محمد ڪريم جي مٿئون ڪلمو پڙهي نبيء جو غلام بڻجي آيو آهيان. گهٽي گهٽيء ۾ هوڪا ڏئي آيو آ. چوي ٿو، چڙهه بلال منبر تي ڏي آذان. بلال ٿو چئي، مان جيڪا پهرين آذان خوشيء ۾ ڏني آ، اها مان کي ياد ڪونهي. اها مان بلال جي آذان وڃي ستن آسمانن تائين پهتي. سڀ چئو سبحان الله واه خدا تنهنجي طاقت جنهن کي تون گهرين. دعا ته رسول الله گهري، يا عمر مسلمان ڪر يا ابو جهل مسلمان ڪر. عرش وارو ٿو چئي منهنجا نبي محمد دعا تو گهري، نالا تو ورتا، چونڊ مان ڪئي. عمر تنهنجو غلام بڻجڻ اچي ٿو، عمر جي باري ۾ دعا تنهنجي. منظور مان ڪئي. اهو عمر جهڙو جوان جنهن ڪعبة الله جو دروازو کوليو ٿي. ڪعبي ۾ جيڪي بت رکيل ها اهي ڀڳا سهڻي عليء ٿي، پر ڪعبي جو در سهڻي عمر کوليو ٿي، جو نبي ٿا فرمائن پياري عليء کي، علي! هيء مٿين قطار بتن جي جيڪا رکي آ، اها تون ڊاهه. چوي ٿو سهڻا مان ڪيئن پڄان؟ نبي ٿا فرمائن. منهنجي ڪلهي تي بيهه. سائين مان توهان جي نبوت جي ڪلهي مبارڪ تي ڪيئن بيهان؟ توهان جي نبوت جي ڪلهي مبارڪ جي وچ تي نبوت جي مهر لڳل آ جنهن تي لا اله الا الله محمد رسول الله لکيل آ ان تي مان ڪيئن بيهان؟ نبي ٿا فرمائن الامر فوق الادب او عمر جي او سهڻا علي جيڪو امر آ اهو ادب کان مٿي آ اهو تون بهادر آهين ٻئي کي طاقت ئي ڪانهي ڪا اها مٿين قطار بتن جي ڊاهه ته دنيا کي پتو پئي ته علي اسد الله آ، خدا جو شير آ، بت چئو جيڪي ڀڳا ٿي، اهي سهڻي عليء ڀڳا ٿي، ڪعبي جو دروازو جيڪو کوليو ٿي، اهو سهڻي عمر کوليو ٿي، اهو عمر جهڙو جوان به قرآن تئون قربان ٿو ٿئي، جڏهن ڌڪ لڳو آ، سهڻي عمر کي ڇرو لڳو آ. اما عائشه ڏي نياپو ڏي واري موڪليائين، اما! مان عنقريب دنيا مون لڏڻ وارو آن، رسول الله جي روضي ۾ هڪڙي جڳهه آ، اجازت ملي ته مان جيڪر پاڻ رکرايان. ٻڌو دنيا وارؤ! اما عائشه ڏي پيغام ڇو ويو ٿيو ته حجرو منهنجي اما عائشه جو هو. هيڏئون هڪڙي پاسي ڏئون رسول الله آرامي آ، ٻئي پاسي ڏئون. اما عائشه جو بابو ابوبڪر صديق آرامي آ، هڪڙي جڳهه روضي ۾. اما عائشه نياپو ڏيواري موڪليو، اها جڳهه ته مان پنهنجي لاء رکي هيم، پر جي عمر جو رايو آ ته مان کي منظور آ، ڇو ته مان پنهنجي گهوٽ عربي محمد ڪريم کان ٻڌو هوم، جو پاڻ فرمايون، هي ڏسو ٿا ڪير آهن؟ سائين هي ابوبڪر آ، هي ڪير آ؟ چيائين عمر آ. فرمايون، قبر ۾ به ٽئي گڏ هونداسي، حشر ۾ به ٽئي گڏ اٿنداسي، جنت جون ماڙيون گهمنداسي به ٽئي گڏ هونداسي. سڀ چئو سبحان الله. اما عائشه چيو جي عمر جو رايو آ ته مان کي به منظور آ. اهو عمر جهڙو جوان قربان ٿي ويو چيو هن قرآن تئون. عمر اهو جوان هو جيڪو خط لکندو ته درياء وهي پئي. عمر جهڙو جوان اهو آ جو يهودين جو بادشاهه آ، مٿي ۾ سور پيو اٿس. سال گذري ويا ته سور نه ٿو وڃي. سهڻي عمر ڏي آيو آ، پنهنجا ماڻهو به وٺي آيو، قافلو ڪاهي آيو آ. چوي ٿو سهڻا عمر! مهرباني ڪر سال گذري ويا آهن، منهنجو درد دماغ مون نه ٿو وڃي، مان تي ڪو ڦيڻو رک، چند آيتون قرآن جون پڙهي مان تي دم ڪر. عمر سهنجي پيو ته جيڪا مٿي مبارڪ ۾ ٽوپي مبارڪ پيل هيس، اها لاهي ڏنئينس. چوي ٿو سهڻا عمر! مان تي ٽونڪا ڇو ٿو ڪرين؟ ايتريون ته ڪيتريون مان ٽوپيون پاتيون هن، پٽ جون ٽوپيون مان وٽ رکيون هن، ستارن تي ٽوپيون مان وٽ پيون هن، ڪيتريون ٽوپيون پيون هن. سهڻو عمر ٿو چئي تون هيء ٽوپي ته پاء. هيء ٽوپي جو پائيندو هيو ته سالن جو سور گهڙيء ۾ هليو ويس. حڪيم گهرائين، ڊاڪٽر گهرائين. هيڏي ته نظر ڪيو، هن ٽوپيء ۾ ڪهڙو اثر آ، جو مان ٽوپي پائيندو ويو آن. سالن جو سور گهڙيء ۾ هليو ويو. هيئن جو ٽوپي اٿلايون. نظر جو ڪن ٽوپيء جي اوٽيء جي اندرئون لکيو پيو آ، بسم الله الرحمٰن الرحيم يا سين والقرآن الحڪيم. هيئن جو ڏٺئين ته هڪ هنيء جو نظر ڪيائين، بسم الله به لکي پئي آ، ياسين به لکي پئي آ. انهيء جو انهيء مهل پاڻ ته مسلمان ٿيو پر لشڪر کي وٺي چيو انهن کي به ڪلمو پڙهائي عربيء جو غلام بڻائي ڇڏيائين. اهو عمر جوان آ، جنهن ڪعبي جو دروازو کوليو آ. عمر اهو جوان آ، وقت جو خليفو آ، اڌ رات جو چڪر لڳائيندو هو، متان ڪو بکيو اڃو نه هجي. اهو عمر به قرآن تان قربان ٿي ويو. اهو سهڻو عثمان آ. ٻڌو دنيا وارو! اهو سهڻو عثمان آ، جنهن کي شهادت به قرآن پڙهندي ٿي ملي. ها ڪنهن شهيد جي شهادت جي مٿئون ڪربلا جي زمين شاهدي ڏيندي. ڪنهن شهيد جي شهادت جي مٿئون بدر جو ميدان شاهدي ڏيندو، ڪنهن شهيد جي شهادت جي مٿئون تير ۽ تلوار شاهدي ڏيندي. عثمان اهو شهيد آ جنهن جي مٿئون رب جو قرآن شاهدي ڏيندو. سڀ چئو سبحان الله. واهه عثمان، نند عثمان غني قرآن پاڪ پڙهي ٿو، جنهن جو 40 ڏينهن پاڻي بند ڪيو ويو آ. سهڻي عثمان کي روزو آ. علي سائين ٿا اچنس. ادا عثمان، او پيارا عثمان، دنيا چوندي آ پاڻ ۾ نا ٺاهيا، قرآن ٿو چئي ته پاڻ ۾ شفيق آ، فرمائي ٿو اها ڪعبة الله جي، ڪعبة الله جي سوني دروازي تي اها آيت لکي پئي ٿي، محمد رسول الله والذين معه اشداء علي الڪفار رحماء بينهم تراهم رڪعا سجدا. سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من اثر السجود والذين معه مان مراد صديق اڪبر ٿي ۽ سينگي چواڻي. اشداء علی الڪفار مان مراد سهڻو عمر ٿي، رحماء بينهم مان مراد سهڻو عثمان ٿي، تراهم رڪعا سجدا مان مراد سهڻو علي ٿي. جي ڏسڻ وارو، ڳولڻ وارو ڳولهيندو هو، عليء ڏي ٿو وڃان، علي سان ته ملان. سمورا چيو، جنهن مهل ڏسڻ وارا ڏسندا، دروازو کڙڪائيندا، اندرون وردي نه ملي، سمجهي ويندو ته علي پنهنجي گهر ۾ ناهي ته پڪ خدا جي گهر مسجد ۾ هوندو. هيئن جو نظر ڪبي ته علي سهڻو سجدي ۾ نظر ايندو هو. قرآن ٿو چئي رحماء بينهم اصحاب ۽ اهل بيت پاڻ ۾ شفيق ها. سهڻو علي آيو آ عثمان غنيء ڏي. ادا ادا پيارا عثمان جي چوين جيڪي ظالم توسان لڙان لڙان ٿا ڪن انهن کي هيئن جلدي ختم ڪيون. مان شير خدا آن، اسد الله جو لقب آن. هتي سهڻو عثمان ٿو چوي سهڻي عليء کي، ادا، او ادا منهنجا پيارا ڀاء علي، تو کان پنج منٽ اڳ ۾ ننڊ ۾ عربي محمد جو ديدار ٿيو. سڀ چئو سبحان الله. نبي سائين جي مان کي زيارت ٿي. سائين جن پنهنجو رحمت جو هٿ مبارڪ جو منهنجي سيني تي رکيو ته منهنجي بک اڃ ئي لهي وئي. منهنجون تڪليفائين دور ٿي ويون. نبي ٿا فرمائن، عثمان رستا ٿي ٻه، يا صبر ڪر هڪ، يا ٻئي نمبر ۾ تون بد دعا ڪر. اهي ظالم جيڪي توسان لڙان لڙان ٿا ڪن، اهي ائين ختم ٿي ويندا ڄڻ هيا ئي نه. اتي سهڻو عثمان ٿو چوي، عربي مان قربان وڃانء، مان مديني جي زمين ۾ خوناريزي نه ڪرائيندم. توهان دعا ڪيو ته رب مان کي صبر ۾ ڪامياب ڪري. نبي سائين فرمائن ٿا، عثمان جي صبر جي دعا گهري ٿي، پوء انشاء الله رب جي فضل سان افطاري به اچي مان محمد سان ڪندين. سڀ چئو سبحان الله. عثمان قرآن پڙهي ٿو، حسن سائين بيٺو آ، حسين سائين ٻئي پهري تي بيٺا آهن. ها جي دشمني هجي ها ته حضرت حسن حسين جهڙا لال سهڻو علي چئو پهري تي نه بيهاري ها. ٻئي پهري تي بيٺا آهن. ظالم جي آيا ٻئي طرف کون آيا، ڌڪ هنيون. سري مبارڪ وڃي پري پئي، رت جا قطرا ته قرآن مجيد تي لڳا، اڃا تائين اهو قرآن اتي رکيو آ. لکين دشمن عثمان غنيء جا قيامت ڏينهن گڏ ٿين، سڀنين جون شاهديون رب ڪوڙيون ڪندو، عثمان جي پڪي شاهدي قرآن ڪافي آ. عثمان جهڙو جوان قرآن تئون قربان، سهڻي عليء جهڙو جوان قرآن تئون قربان. سڀ چئو سبحان الله، اهي اهي هستيون قربان ٿي ويون. اسان کي گهر ويٺي قرآن مليو آ قدر ڪونهي، نظر ته ڪيو. اهي جوان قربان ٿي ويا، جن رسول الله سان گڏ هجرت ڪئي، جن منهنجي محمد عربيء جي بستري تي ويهي دسترخوان، بستري تي جيڪي نبي صلي الله عليه وسلم جي دسترخاني تي گڏ ويهندا، اهو علي جيڪو نبيء جي بستري تي آرامي ٿو ٿئي. نبي به پاڪ آ ته نبيء جو بسترو به پاڪ آ، جنهن بستري تي علي سائين کي ٿا سمهارين ته اهو علي به پاڪ آ. واه سهڻا علي! مان تنهنجي انهيء مقام و مرتبي تئون قربان وڃان. اهو سهڻو علي آ، جيڪو بابو مان وارو آ ته ٻچا به جنهن جا مان وارا آهن. اهو پيارو علي آ، جنهن تون مان قربان وڃان، جو ٻچا جڏهن ڄايا آهن، حسن به ڄايو آ، حسين سائين به ڄايو آ. ٻڌو دنيا وارؤ، اهي نالا اما فاطمه بابي عليء حسن ۽ حسين نالو نه رکيو آ، اهي ناني عربي محمد ڪريم نالا پاڻ رکيا آهن. سڏ ڪري فرمايائون، او اما فاطمه، او سهڻا علي جي قربان وڃان، اهي اوري ڪيو توهان جا ٻچا ناهن، اهي مان محمد جا ٻچا آهن. دنيا کي ٻچو ڄمندو آ ته سڄي ڪن ۾ آذان ڪهڙو مولانا چوي، کٻي ڪن ۾ تڪبير ڪهڙو مولانا چوي، حضرت حسن حسين ڄايا آهن، سڄي ڪن ۾ آذان چوڻ وارو به نانو محمد عربي آ، کٻي ڪن ۾ تڪبير چوڻ وارو به نانو محمد رسول الله آ، نالا به پاڻ رکيا اٿئون ۽ فرمائيندا ها، اهي توهان ٻچا اوري ڪيو ته مان محمد ڪريم انهن سان پيار ڪيان، حسن حسين جا چپ ۽ زبان مبارڪ رسول الله ائين چوسيندا ها جيئن تون اسان کارڪون چوسيندا آهيون، ايڏا ٻچا محمد مصطفيٰ کي چئو اما فاطمه ۽ سهڻي علي جا پيارا ها. هاڻي اهڙا اهڙا جوان اهي به دين تون ٿا قربان ٿين. هڪڙي دفعي حسن بيمار آ، حسين سائين بيمار آ، الله مان کي ٻئي ٻچا چاڪ ڪري ڏي ته مان تنهنجي نالي تي ٽي روزا رکندس. ٻڌو دنيا وارؤ، سهڻو علي به باس رب جي نالي جي ٿو ڪرئي، ٻچا منهنجا صحت وارا ٿين. آخر هلندي. هلندي ٻنهي کي صحت ملي وئي. اتي اما خاتون جنت پاڪن هٿن مبارڪن سان اٽو پيهي آئي آ. پاڪن هٿن مبارڪن سان اٽو مليو اٿئي. پاڪن هٿن مبارڪن سان ماني پچائي اٿئي. ٻڌو دنيا وارؤ! انهيء مانيء ۾ ڪيڏو نه مزو هوندو جنهن کي اما فاطمه جا هٿ مبارڪ ٿا لڳن. ماني پچي وئي آ. هر هڪ جي آڏو ڀاڱو رکيو آ. حسن سائين جي به آڏو ڀاڱو آ. حسين سائين جي آڏو ڀاڱو آ. علي سائين جي اڳيون ڀاڱو آ، اما فاطمه جي به اڳيون ڀاڱو آ، حضرت بي بي قضا جيڪا علي سائين جي خادمياڻي ان جي آڏو به ڀاڱو رکيو آ، اذان ملي ته روزو کلي، هاڻي سڀني کي روزو آ، دروازو کڙڪيو آ، پٽ حسن ڏس ته در تي ڪير آ، ڊڪندو اچي نظر ٿو ڪري، بابا مسڪين آيو آ، چئي ٿو ڏاڍو بکايل آن، چئين پٽ جيڪي منهنجو طعام رکيو آ ڀاڱو، اهو کڻي وڃي مسڪين کي ڏي. اتي سهڻو حسن ٿو چوي، بابا! بابا! مان کي به اجازت ڏيو ته مان به ته توهان جو ٻچو آهيان، مان پنهنجو ڀاڱو به مسڪين کي ڏيان. سهڻو علي ٿا فرمائن، پٽ! اجازت جي ڪهڙي ضرورت آ، سبحان الله! تون به الله جي نالي تي قربان ڪر. اهي ٻئي ڀاڱا کنيون ٿو اچي. اتي حسين سائين ٿو چوي، اتي سائين کي چاڻي. حسين سائين ٿو چئي، ادا! ادا! منهنجا وڏا ڀاء پوئتي ته مون وٽ. ادا هي منهنجو ڀاڱو کنيون به وڃي مسڪين کي ڏي، مان به ته بابي عليء جو ٻچو آن. اهي ٽئي ڀاڱا کنيون ٿو اچي. اتي اما فاطمه ٿي چئي، منهنجا پيارا پٽ حسن، پوئتي ته موٽ، مان به ته بابي محمد ڪريم جي نياڻي آن. سخاوت مان بابي کان سکي آن. جڏهن منهنجو بابو سخي هو ته مان به ته ان جي نياڻي آن. هي منهنجو ڀاڱو به کنيون وڃ. اهي چارئي ڀاڱا کنيون ٿو اچي. ۽ اتي حضرت بي بي قضا ٿي چوي، سهڻا، او سهڻا حسن، پوئتي ته موٽ، هي منهنجو ڀاڱو کنيون به وڃي مسڪين کي ڏي. متان دنيا چوي، عليء جو گهراڻو سخي آ، پر عليء جا غلام به سخي ٿي. پهريون ڏينهن مسڪين کارايون، ٻيو ڏينهن يتيم کارايون، ٽيون ڏينهن قيدي کارايون. هيڏو شان ۾ رب قرآن جي آيت نازل ڪئي، فرمائي ٿو، ويطعمون. الطعام علي حبه مسڪينا و يتيما و اسيرا علي سائين مسڪين کي ٿا کاڌو کارائن، يتيم کي ٿا کاڌو کارائن. قيديء کي ٿا کاڌو کارائين ته ان جي شان ۾ رب قرآن جي آيتون نازل ڪرئي. علي سائين جي سخاوت قرآن ۾، سهڻي ابوبڪر جي غار واري نيڪي قرآن ۾، عثمان جي حياء واري نيڪي. هاڻي دنيا ڪيئن به چوندي وتي، جنهن جي نيڪي عرش واري پنهنجي قرآن ۾ پاڻ ڪئي آ، انهن جي تعريف نه ڊهندي. فرمائي ٿو قرآن مجيد جي اندر. اولئک الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئک رفيقا اول نمبر نبين جو، ٻيو نمبر صديقن جو، ٽيون نمبر شهيدن جو، واهه شهيدؤ توهان جي الله جي ذات وٽ عزت، جيڪي پنهنجي جان توهان رب جي نالي تي ٿا قربان ڪيو، ته مان عرض پئي ڪيو، پهريون نمبر نبين جو، ٻيو نمبر صديقن جو، صديقن ۾ اول نمبر صديق اڪبر جو نمبر ٿي، جيڪو هجرت واري رات سارا صحابي منهنجي نبيء جي در تي آيا، عربي محمد ابوبڪر جي دروازي تي آيا آهن، دروازو کڙڪايو اٿئون، پهرين سڏ سان ابوبڪر جيء ڪئي آ، پوڙها جاڳين ٿو، چئين سائين مان ڪيئن ننڊ ڪيان، اڳي توهان چيو هو، ڪو ڏينهن اهو ٿيندو جو مان کي مڪو ڇڏڻو پوندو، انهيء ڏينهن کان وٺي مان اکين تي ننڊ ڪرڻ حرام ڪري ڇڏي هيم، جاڳان ئي جاڳان پيو، متان عربي محمد ڪريم منهنجي دروازي تي اچي مان ابوبڪر ننڊ ۾ هجان، رسول الله ٿا فرمائن، پوڙها ابوبڪر! متان عربي محمد ڪريم منهنجي دروازي تي اچي مان ابوبڪر ننڊ ۾ هجان. رسول الله ٿا فرمائن، پوڙها ابوبڪر! مڪو ڇڏڻو آ، جبريل پيغام کڻي آيو آ، اڌ رات جو ٽئيم آ، سهڻي علي کي ٿا فرمائن، تون منهنجي بستري جو وارث بڻج، هي امانتان ٿي ڏنيون، تون بعد ۾ اچجانء. سهڻو علي ٿو چئي، مان نبيء جي بستري تي آرامي پيو آن، نبيء پاڪ جي چادر مبارڪ پاتيون پيو هان. ٻڌو دنيا وارؤ! ماڻهن جون امانتون عليء جي حوالي، عربي محمد الله جي امانت ابوبڪر صديق جي حوالي. غور ڪيو! فرمائي ٿو، سهڻو علي مان آرامي پيو آن، نبي سائين جي بستري تي چادر مبارڪ سائي رنگ جي آ ويڙهيون پيو آن، ائين پيو سمجهان ته ڄڻ مان علي خدا جي رحمت ۾ ويڙهيو پيو آن. ٻڌو دنيا وارؤ! نبي به پاڪ، نبيء جو بسترو به پاڪ، جنهن بستري تي علي سائين کي سمهارن اهو به پاڪ، نبيء جي چادر مبارڪ به پاڪ. واهه علي تنهنجو بخت! برابر تون به مان وارو آهين جو توکي سائي نبيء جي چادر نصيب ٿي آ. سهڻو علي به مان وارو جنهن کي سائي چادر نصيب ٿي نبي سائين جي. اهو ابوبڪر به مان وارو جنهن کي مصطفيٰ جو سائو روضو نصيب ٿيو آ. هن کي سائي چادر نصيب ٿي آ. هن کي سائو روضو نصيب ٿيو آ. اسان چئو اصحابه جا به غلام هون. اهل بيتن جا به چئو غلام هون. هان پکي آ اڏامي ٿو. هڪڙي پاسي جا پر ڪٽيس، منزل مقصود تائين نه پڄندو. هان جي اصحابه سان دشمني رکيئي، اهلبيت سان پيار رکي به جنت نه ملندئي. اهلبيت سان دشمني رکي، اصحابه سان پيار اصحابه سان سائين کي چواڻي دشمني رکيئي، اهلبيت سان پيار ڪيئي، تڏهن به جنت نه ملندئي. ٻنهي سان پيار ڪندين ته جيئن پکي ٻنهي پرن سان اڏامي وڃي منزل تي پڄندو آ، توکي به رب انهن جي. انهن سان پيار ۽ محبت ڪرڻ جي ڪري انهيء جنت ۾ ويهاريندو جاٿي ڏک ئي لهي ويندئي. سائين سال رهائيندين جنت ۾، ٻه سال رهائيندين، پنج سال رهائيندين. فرمائي ٿو خالدين فيها ابدا. الله فرمائي ٿو هميشه منهنجي جنت ۾ پيا رهندا، پيا مزا ماڻيندا ته ڪو تڙڻ وارو ئي منهنجي جنت مان نه هوندن. اها الله جي جنت جيڪا شهيدن جي قدمن ۾ آ، جنت جن شهيدن جي شهيدن جي انتظار ۾ آ. واهه شهيدو توهان جو بخت اول نمبر نبين جو مليو، ٻيو نمبر صديقن کي مليو. اهو سهڻو ابوبڪر جيڪو غار ۾ به گڏ، هجرت ۾ به گڏ، اڄ منهنجي سهڻي محمد مصطفيٰ سان مزار ۾ به گڏ هو. مسلمانو قدر ڪيو، شهيدن جي شهادت جو قدر ڪيو. گهر ويٺي اسان کي قرآن مليو آ، قدر ناهي. هن قرآن تون عمر جهڙو جوان قربان، عثمان غنيء جهڙو جوان قربان، سهڻي عليء جهڙو جوان قربان، سهڻي حسن سائين جهڙو جوان قربان، جنهن کي زهر ڏنو ويو، اهو به شهيد ٿي ويو. حسين سائينء جهڙو جوان قربان ٿي ويو، جنهن کي نماز ۾ شهادت ٿي ملي. ڇا ٿو چئي؟ او ظالم پري ته اٿ، منهنجي ڪن مبارڪ ۾ قرآن جي آيت ٿي هونگاري. صبر ته مان چوٽيء جو ڪيو آ، پر اڃا نماز رهي پئي آ. يا ايها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة ان الله مع الصابرين. اي ايمان وارؤ! جڏهن تڪليف اچي، مدد مان کان وٺو. صبر ڪري نماز پڙهڻ توهان جو ڪم آ. جبلن جيڏي سپ اک ڇنڀ ۾ شيتيون ڪرڻ منهنجو ڪم آ. ڇو ته صبر وارن سان چئو الله جي مدد گڏ آ. ٻڌو صبر جو بدلو الله وٽ جنت آ. رسول الله وٽ هڪڙي عورت آئي آ، چئي ٿي قربان وڃان مان کي دورا ٿا پون، مان کي دعا ڪيو. نبي ٿا فرمائن، اما پوڙهي! او اما! اما! مان محمد ڪريم توکي دعا ته ڪيان ٿو، پر جي صبر ڪندينء ته تنهنجي جنت جو ضامن مان محمد آن. عرض ٿي ڪري قربان وڃان، تو جهڙو نبي جنت جو ضامن پئي مان صبر ڪيو، پر مان کي دعا ڪيو، سائين مان پنهنجا ڪپڙا ته نه ڦاڙيان. رسول الله هٿ مبارڪ رحمت جو مٿئون رکي ڪري فرمائن ٿا، اما! دعا ٿا ڪن، اما! الله جي فضل سان توکي ڪپڙي کي تون هٿ ئي نه لائيندينء. حضور سائين جي دعا قبول ٿي وئي. ها عورت کي دورا ته پوندا رهيا، پر جيستائين جيئري ڪپڙي کي هٿ ئي نه لاتائين. وما ارسلناک الا رحمة للعالمين. اهو نبي مليو آ، جيڪو جهانن جي لاء رحمت بڻجي آيو آ. اهو عربي محمد ڪريم به. شهادت جي دعا ٿو گهري. نظر ته ڪيو اهڙيون هستيون هستيون به شهيد ٿي ويون جن پنهنجون جانيون قربان ڪيون. حسين سائين ٿو چئي پري ته هٽ، منهنجي ڪن مبارڪ ۾ قرآن جي آيت هونگاري رهي آ. ٻڌو دنيا وارؤ، هي محرم جو مهينو اچي رهيو آ، اهو به مان وارو آ. هي ذوالحج جو مهينو جيڪو گذري چڪو آ، اهو به مان وارو آ. انهيء مهيني ۾. قرباني حضرت ابراهيم عليه السلام جي آ ۽ جيڪو اچڻ وارو مهينو آ محرم جو ان ۾ حضرت امام حسين جي قرباني آ. هي هٿن سان ٿو ٻچو قربان ڪري، هن جي هٿن ۾ ٿو ٻچو قربان ٿئي. چئي ٿو پري هٿ هٽ ظالمؤ، کليون پاڻين جون نٿو گهران، مٽ پاڻين جا نٿو گهران، ڇڙو ٻانگڙيون آليون ڪرڻ جو ته مان صغير اصغر جا چپا آلا ڪيا، پاڻي نه مليو آ، پاڻيء جي بجاء ترارن جو مينهن وسي ويو. حضرت حسين ٿو فرمائي، مولا! هت هڪ اصغر آ، سوين پٽ هجن، مان ناني جي دين تون قربان ڪندم. ننڍڙي پٽ کي نرڙ تي چمي ڏئي فرمائن ٿا، پٽ مبارڪان هجني، اصغر مبارڪان هجني، جو مان کون به اڳ ۾ جنت جو نمبر کڻي وئين. هل منهنجا سلام ناني عربي محمد ڪريم تائين پڄاء، مان به ناني جي دين تون قربان ٿيو اچان ٿو. ٻچو قربان ٿيو آ صغير، بيبيون بي وارثون. ڍڪ پاڻيء جو نه ٿو ملي. اهڙي ٽئيم تي به جوان کي نماز ياد آ. چئي ٿو پري ته هٽ ته مان نماز پڙهي وٺان. ڇا سان نماز پڙهندين؟ پاڻيء جو ڍڪ به نه ملي. ٻچو هت قربان ٿي ويو. چئي ٿو ظالم توکي پتو ڪونهي شهيدن جي رت پاڪ آ. ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء. ولڪن لا تشعرون فرمائين جيڪي منهنجي راهه ۾ قتل ٿيا انهن کي مئل ته نه چئجو پر دل ۾ ته نه چئجو زبان سان به نه چئجو. قرآن ٿو فرمائي اهي حياتيء وارا آهن کائيندا پيئندا ٿا وتن ٻي جاء تي فرمائين لا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا بل احياء عند ربهم يرزقون اهڙي ٽئيم تي حسين سائين ٿو مان قربان وڃان چئي ٿو پري هٽ تيمم ڪري آيو آ سبحانڪ اللهم پڙهي اٿئين. الحمدلله پڙهي سورت ملائي رڪوع ۾ اچي چئي ٿو سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سجدي ۾ اچي چئي ٿو سبحان ربي الاعليٰ سبحان ربي الاعليٰ سبحان ربي الاعليٰ نماز ۾ سجدي ۾ امام حسين کي شهادت ملي آ. ٻڌو دنيا وارؤ سڏائيندا ته تون اسان حسين سائين جا عاشق آهون، نماز ڏي نظر ئي ڪانهي، پر منهنجي سهڻي حسين ڏي ته نظر ڪر، اهڙي ٽئيم تي به نماز ياد آ، نماز ۾ شهادت ملي، هاڻي حسيني اهي آهن چئو جيڪي نمازي آهن، واهه سهڻا حسين! اهو قرآن پڙهيو ٿي، جيڪو ناني عربي محمد کان ٻڌو ٿي، اهو قرآن پڙهيو ٿي، هو جيڪو قرآن مان توکي پينگهي ۾ سمهاري لولي ڏيندي، اهو قرآن پڙهيو ٿي، جيڪو بابو علي جي زبان مان تو قرآن ٻڌو هو، واهه قربان وڃان سهڻا حسن حسين، مان نظر ته ڪيو، جن کي لوليء مان وٽئون قرآن واري ملي، ٻولي به قرآن واري، جهولي به قرآن واري، لولي به قرآن واري. حسن حسين کي پينگهي ۾ سمهاري لولي ڏيندي الرحمان علم القرآن خلق الانسان علمه البيان واهه مان تنهنجي ٻوليء ۽ لوليء تان قربان وڃان جڏهن ته سمهاري ننڍڙن ٻچن کي پينگهي ۾ لولي ڏيندي به قرآن پڙهندي ڪنهن مهل ٿي چوي ياسين والقرآن الحڪيم انک لمن المرسلين علي صراط مستقيم واهه مان تنهنجي ان لوليء تون قربان وڃان جڏهن ته امان جي لولي ڄمڻ سان قرآن واري تڏهن ته حضرت حسن حسين ستن سالن ۾ قرآن جا حافظ ۽ قاري ۽ عالم بڻجي ويا تنهنجا منهنجا ٻچا ستن سالن جي عمر ۾ کيڏندا گهمندا وتن، هي قرآن جا حافظ ۽ عالم ۽ قاري بڻجي ويا. نظر ته ڪر، جن کي نانو عربي اذان ڏي، جنهن کي نانو عربي کٻي ڪن ۾ تڪبير چوي، جيڪي ناني عربي محمد ڪريم جي سيني مبارڪ تي ويهي رانديون کيڏندا ها، انهن جو مقام ڪيئن نه مٿي ٿيندو. واهه جوانو توهان جي انهي مقام تون مان قربان وڃان. هڪڙي دفعي حسن سائين سڄي ڪلهي تي آ، حسين سائين کٻي ڪلهي تي آ. ڏسڻ وارو ڏسي چوڻ لڳو، واهه جي جوانن کي سواري ملي آ. نبي ٿا فرمائن، اڌورا لفظ ڳالهايا ٿي چوڻ وارا، جي سواري ڀلي آ ته منهنجا سوار ڏوهٽا حضرت حسن ۽ حسين به ته ڀلا آهن. اهي جيڪي جنت جي نوجوانن جا سردار آهن. حسن به. حسن سائين جا مهانڊا رسول الله جي مهانڊي آ، حضور جي دنيا مون لڏي وڃڻ کان پوء صحابه کي جڏهين سڪ لڳندي، ٻنهي ڀائن کي گڏ ڪري بيهاريندا ها، انهن مون رسول الله جي سڪ پوري ڪندا ها. حسن سائين جا مهانڊا نبي سائين جي مهانڊي، نڪ مبارڪ، اکيون مبارڪ، ڏند مبارڪ، چپ مبارڪ، زبان مبارڪ، سينو مبارڪ، هٿ مبارڪ، منهن مبارڪ، رسول الله جي مهانڊي ها، مٿي جا وار مبارڪ ۽ حسين سائين جو هيٺيون ڌڙ مبارڪ، گوڏا مبارڪ، پنيون مبارڪ، پير مبارڪ، پيرن جون آڱريون مبارڪ، ننهن مبارڪ، رسول الله جي مهانڊي ها، جڏهن صحابه کي سڪ لڳندي، ٻنهي ڀائن کي گڏ بيهاري انهن مان عربي محمد جي سڪ پوري ڪندا ها. ايڏي مان وارا. حسن حسين جهڙا جوان اهي به دين تون قربان ٿي ويا. واهه جانو توهان جو ڪمال جو پوئتي نظر نه ڪيون. چيون ته ناني جو دين ناني جو دين بچي اسان پنهنجي جان ۽ ٻچا ۽ ٻار مال ۽ ملڪيت ۽ وطن قربان ڪنداسي پر ناني جو دين ۽ رب جو قرآن نه ڇڏينداسي. نظر ته انهن جي قربانيء ڏي ڪيو. گهر ويٺي اسان کي قرآن مليو آ قدر ڪونهي. هوڏي ته نظر ڪيو. جان ڏنئون دين نه ڇڏيئون. جان ڏنئون رحمت وارو قرآن نه ڇڏيئون. جان ڏنئون پر الله جي وحدانيت ۾ چئو ٻئي کي ڀائيوار نه ڪيئون. تڏهن فرمائي ٿو اولئڪ الذين انعم الله. عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين اول نمبر نبين جو، ٻيو نمبر صديقن جو، ٽيون نمبر شهيدن جو. واهه شهيدو توهان جي شهادت جي. رب جي ذات وٽ عزت، ايڏو عزت ۽ قدر آ، شهيد شهيد ٿيندو آ، نبي سائين جو سائين کي چواڻي صحابي آ، حضرت عبدالله نالو اٿس، جابر جو ابو آ، شهيد ٿي ويو آ، نبي سائين ننڍڙي جابر کي ٿا فرمائن، پٽ ابي جو ڏک ته ڪيو هوندئي، چيائين سائين مان ڪيئن ڏک ڪيان، توهان دعا ڪيو ته جيڪا بابي منهنجي کي الله شهادت جي منزل عطا ڪئي آ، اها مان جابر کي به عطا ڪري. ننڍڙي ٻار جو اهو جواب ڏنو. رسول الله خوش ٿيا آهن. ننڍڙي کي ٿا فرمائن پٽ مبارڪ ٿي، اهڙو تون جواب ڏنو آ، ويتر تنهنجي جواب تي عرش وارو اڃا راضي ٿي پيو آ. سائين ٻڌاء ته سهيون. چي تنهنجو بابو ويٺو الله سان گڏ جنت ۾ ٿو ڳالهيون ڪري. سائين بابو ڇا ٿو چئي رب ڇا ٿو چويس؟ نبي ٿا فرمائن تنهنجي بابي کي ٿو رب چئي ما تريد يا عبد الله ڇا گهرجئي؟ حوران، نهريون، باغ، ميوا، پٽ جا وڳا، چوي ٿو اي منهنجا الله ايڏو جنت جي نعمتن ۾ مزو ناهي جيڏو شهادت ۾ مزو آ، هڪ دفعو مان کي پوئتي موٽاء. ته وري مان شهيد ٿي تنهنجي نالي تي ٻيهر تو ڏي موٽي اچان. واهه شهيدؤ! تنهن جي معنيٰ جنت جي نعمتن ۾ ايڏو مزو ناهي، جيڏو شهادت ۾ مزو آ. شهادت ۾ هن ڪري مزو آ، شهيد جنهن مهل شهيد ٿيندو آ، انهيء ٽئيم تي چئو ان کي الله جي ذات جو ديدار ٿيندو آ. اولئک الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. رسول الله کان پڇا ڪئي وئي. سائين! تنهنجي صحابه مان، شهيدن مان، ڪهڙن شهيدن جو مان مٿي آ؟ فرمايائون، انهن جو مٿي آ، جيڪي بدر ۾ آيا ها. واھ خدا! واھ خدا! جنهن کي تون چونڊين، اهي به ته جوان ها، جيڪي بدر جي ميدان ۾ آيا ها. هوڏهون هزار، هيڏهون سو. هنن کي جتيون پيرن ۾، هي پيرين اگهاڙا، هو کاڌو کائي آيا آهن، هي پيٽ بکيا آهن، رسول الله سجدي ۾ آهن، اي منهنجا رب! هي مري ويا ته ڪير منهنجي ڪڍ لڳندو؟ عرش وارو ٿو چئي، منهنجا پيغمبر غم نه ڪر، تون منهن مبارڪ ته مٿي کڻ، مان جو ويٺو آهيان، 5000 ملائڪ ٿو موڪليان، تو وارن جو ڪم آ ميدان ۾ بيهڻ، ڪافرن جي مقابلي ۾ ڊيل ڪري بيهڻ. 5000 ملائڪ موڪلي ڪافرن جون منڍيون لارائي، هنن جون سريون لارائي تو وارن کي بدر ۾ فتح ڏيڻو آ، الله جي ذات جو ڪم آ. قرآن فرمائي ٿو، هذا يمددڪم ربڪم بخمسة آلاف من الملائڪة مسومين. 5000 ملائڪ اچي ويا، ڪافرن جون منڍيون لڙهي ويون. نبيء جي غلام بدر ۾ بيٺا کلن پيا، واھ خدا تنهنجي طاقت، سمورا چئو شهيدن جي شهادت جو الله وٽ چئو قدر آ، تڏهن ته فرمائي ٿو مفت ۾ جنت نه ڏيندومانء، ان الله اشتري من المؤمنين انفسهم واموالهم بان لهم الجنه يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والانجيل والقرآن. الله فرمائي ٿو، تحقيق مان الله واپار ڪيو آهي مؤمنن سان، پنهنجي جان پنهنجو مال منهنجي حوالي ڪيو ته عيوضي ۾ مان جنت ڏيانء. جان به خدا ڏني آ، مال به رب ڏنو آ. وري ٻي جاء تي فرمائي ٿو، يا ايها الذين آمنوا لا تلهڪم اموالڪم ولا اولادڪم عن ذڪر الله ومن يفعل ذلڪ فاولئک هم الخاسرون. الله فرمائي، اي ايمان وارؤ! نه وجهي هلاڪت ۾ توهان کي توهان جو مال ۽ توهان جي اولاد مان الله جي ذڪر کان، اي ايمان وارؤ! نه ڪري غافل توهان کي توهان جو مال ۽ توهان جي اولاد مان الله جي ذڪر کان، هڪڙن مال پيارو ڪيو، ٻين اولاد پياري ڪئي، مبارڪ انهن کي جن رب رحمان پيارو ڪيو. تڏهن فرمائي ٿو، مفت ۾ بهشت نه ڏيندومانء، وڏا وڏا امتحان ايندا، قسمين قسمين جا امتحان ايندا، آزمائيندومانء، هان جي جنت کپئي، جنت ڪمائڻي ٿي ته چوئي ٿو جان مال منهنجي حوالي ڪر، عيوضي ۾ مان جنت ڏيانء، جان به مان ڏني مانء، مال به مان ڏنو مانء، هاڻي ماري نوان پيدا ڪيان دير ڪانهي ڪا، مال کسي پينون بڻايانء دير ڪانهي ڪا، ڏنلان ٻئي شيون منهنجون ٿي، ڏي به منهنجي راهه ۾، منهنجو وعدو آ عيوضي ۾ مان جنت ڏيندومانء. رسول الله وٽ هڪڙي عورت آئي آ، ٻڌڻن ۾ ٻار کڻي آئي، چوي ٿي قربان وڃان، اي عربي محمد ڪريم! هي مان ٻچو آندو اٿم، ڇهن مهينن جو ٻار آ، امان هي لڙائيء جهڙو ته ناهي، چئي ٿي قربان وڃان، هي لڙائيء جهڙو ناهي، چئين پوء امان هي ڇا ڪندو؟ چئين سائين ٻيو ته ڪجهه نه ڪندو، جنهن مهل ڪافر توهان سان لڙي پون، انهيء مهل منهنجي ٻچي کي هيئن تريء ۾ جهلجو، اهو ذريون ذريون ٿي وڃي، جيئن تون عربي محمد ڪريم جي جسم مبارڪ جي وار کي به ايذاء نه اچي، جيئن قيامت واري ڏينهن مان شهيد جي امان ٿي اٿان. ٻي عورت رسول الله وٽ آئي آ، ٻه ٻچا وٺي آئي آ، سائين هي منهنجا ٻچا قبول پون. نبي سائين فرمائن ٿا، مان ڪراڙي آهيان، هڪ ورتيون وڃ ٻيو ڇڏيون وڃ. سائين منهنجا اوجاڳا سڪارتا نه ٿيندا، ٻئي ٻچا منهنجا تنهنجي دين تون قربان ٿين، ڇو ته ٿڃ پياريندي هئي مان، بنا وضوء جي مان ٿڃ ئي نه پياري هئي مان، لولي ڏيندي مان، لا اله الا الله جو ذڪر ڪندي هيم، سهڻا منهنجا ٻئي ٻچا ورتيون وڃو، اجازت ملي آ، ڪراڙي هڪ هڪ کي ٿي ڪن ۾ چوي، وڃي پٽ نبيء جي دين تون لڙو، پٺيء ۾ تير لڳل ڏٺومانء، الله جي ڪورٽ ۾ فرياد ڪنديمانء. سينن ۾ تير لڳل هوندؤ، عربي محمد ڪريم جي حوض ڪونثر تي توهان سان گڏ ملندس. پوڙهيء کي پتو پيو آ، امان تنهنجا ٻئي ٻچا قربان ٿي ويا، ميدان ۾ آئي آ، اٿلائي پٿلايو اٿئي، هيئن جو نظر ڪري ته ٻنهي کي سينن ۾ تير لڳل هن، امان هي ڇا ٿي ڪرين؟ پويون هي ڇا ٿي اٿلائين؟ چي مان ڏسان ٿي. منهنجي حضور کي پٺي ڏئي ته نه ڀڳان ته مان پنهنجو ئي نه ڪيان. مان ان ڪري ٿي نهاريان. نظر جو ڪري ته ٻنهي کي سينن ۾ تير لڳل هن. هاڻي ٿي چئي انا لله و انا اليه راجعون. جاڏي منهنجا ٻچا ويا مان به اوڏي ويندس. مان الله جي رضا تي راضي آهيان. رسول الله وٽ ٻه ڀائر آيا آهن. هڪ وڏو آ ٻيو ننڍو آ. وڏو ٿو چوي سهڻا ٻئي ڀائر ٿا علاج ڪن. سائين اسان کي جهاد ۾ ورتيون هل. فرمائين پٽ توهان ننڍڙا آهو علاج ٿا ڪن سهڻا مهرباني ڪر جيئن اسان کي به شهادت ملي وڃي. آخر وڏي کي اجازت ملي آ. ننڍي جي اکين مان نار ٿا پاڻي جا وهي پون. اتي عرض ٿو ڪري وڏي ڀاء کي، ادا تون به عربي محمد ڪريم کي منهنجي باري ۾ وڃي عرض ڪر، سائين جن مان کي به ورتيون هلن، علاج ٿو ڪري، رسول الله کي ٿو وڏو ڀاء چوي، سائين قربان وڃان، هي منهنجو ڀاء روئي رهيو آ، چوي ٿو هڪ امان جي پيٽ مون ٻئي ڄميائون، هڪ بابي جا ٻئي پٽ آهون، علاج ٿو ڪري، چئي ٿو مان به هلان. سائين جن فرمايو، پٽ تون ننڍڙو آهين، هٿ ادب جا ٻڌيون بيٺو آ، چوي ٿو قربان وڃان، عمر جو ته ننڍڙو آن، جي مان سان ملهه جو جوڙو ڪرائين ۽ مان وڏي ڀاء کي دسي وڃان، پوء ته ورتيون هلندين. اتي خبر ئي نه پئي جوان بکجي آن، وڏي کي دسي وڌو اٿئين. هي رسول الله ويٺا نهارين ٿا، نظر جو پئي نهارين ٿا ويٺا، وڏو هيٺئون پيو آ، ننڍڙو مٿئون پيو آ. حضور کلي ويٺا آهن، نبي سائين جن حڪيم آ، ننڍڙي کي فرمايو پٽ مبارڪ ٿي، عمر جو ننڍو آهين، ايمان تنهنجو جبلن کان به مضبوط آ، تون به تياري ڪر، توکي به ورتيون ٿا هلون، اجازت ملي وئي آ. جڏهن اجازت ملي، سائين جن فرمايو هن کي پوئين صف ۾ بيهاريو، هٿ ادب جا ٻڌيون بيٺا آهن، سائين اڳيون بيهار جي سڀ کان اڳ ۾ نمبر شهادت جو کنيون وڃون، اجازت ملي آ. اڳين صف ۾ اچي بيٺا آهن. صحابي ٿو چئي، عبدالرحمان بن عوف ٻئي اچي هيئن مان سان گڏ بيٺا آهن. مان کان پڇا ٿا ڪن، چاچا! اهو ابو جهل ڪهڙو آ، جنهن سهڻي محمد عربيء جي ننڊ ڦٽائي آ؟ چي مان آڱر جو اشارو ڪيومان، هيئن آڱر سڌي مس ڪئي. ڪئي. اهو گهوڙي تي چڙهيو بيٺو اٿو، لشڪر جون صفان ٿو ٻڌرائي. آڱر سڌي مس ڪئي، ٻئي جوان ائين ڀڳا جيئن پکي پڃري مان نڪرندو آ. ڀڄندا ڊڪندا آيا. ٿڪا ابوجهل کي تلوارون ترايون، گهوڙي تون ڪيري جهنم رسيد ڪيون هليا آيا. صحابي ٿو چئي، عبدالرحمان بن عوف! مان اکين سان ڏٺو، ننڍڙن هيڏي همت ڪئي آ، مان ڪيئن پوئتي هٽان؟ جلديء ۾ ڊڪي تلوار سان منڍي ڪٽي پري ڪر پري رکيمانس. ظالم گهڻا ڏينهن منهنجي نبيء کي ڏک ڏنائي. اتي حضور کي پتو پيو، ابوجهل جهنم رسيد ٿي ويو. پڇا ڪيون اهو ڪير هو، جنهن ابوجهل کي جهنم رسيد ڪيو؟ سهڻا ٻه ننڍڙا ڇوڪرا انصارن جا ها. قرآن به فرمائي ٿو، والسابقون الاولون من المهاجرين والانصار والذين اتبعوهم باحسان رضي الله عنهم ورضوا عنه واعد لهم جنات تجري تحتها الانهار خالدين فيها ابدا ذلک الفوز العظيم. فرمائي ٿو، اول نمبر مهاجرن جو آ، ٻيو نمبر انصارن جو آ ۽ ٽيون اهو ٽولو جن انهن جي تابعداري ڪئي. عرش وارو ٿو چئي، مان ته انهن کان راضي هان پر اهي به مان کان راضي هن. واه خدا! جنهن کي تون چاهين، جنهن کي تون گهرين. رسول. رسول الله کي ٻڌايون سهڻا ابو جهل جهنم رسيد ٿي ويو. ڪير هو؟ سي انصارن جا ٻه ڇوڪرا گهرايون، ڀاڪر پاتئون، مٿي تي رحمت وارو هٿ مبارڪ گهمايون، ٻڌو دنيا وارو، جنهن ٻار جي مٿي تي رسول الله هٿ مبارڪ گهمائيندا ها، انهيء ٻار جي لڱن مون اٺ اٺ ڏينهن گذري ويندا ها، انهن جي لڱن مون خوشبو ئي نه ويندي هئي. فرمايو، پٽ مبارڪ اٿو، جي هتي مان سان گڏ هو، جنت ۾ به ائين مان سان گڏ هوندؤ. تڏهن قرآن فرمائي ٿو، والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرة ورزق ڪريم. الله فرمائي ٿو، اهي شخص جن ايمان آندو ۽ هجرت ڪئي ۽ جهاد ڪيو مان الله جي راهه ۾ ان جنهن جن جاء ڏني ۽ مدد ڪئي اهي هن پڪا ۽ سچا مؤمن انهن جي لاء فرمائي ٿو، لهم مغفرة ورزق ڪريم الله ٿو فرمائي انهن جي لاء مان وٽ مغفرت به آ ته سڳوري روزي به آ. آ خدا تنهنجي مرضي آ جنهن کي تون چاهين جنهن کي تون گهرين تنهنجي ڪري مان عرض پئي ڪيو هي محرم شريف جو مهينو ٿو اچي هي وڏي مان وارو مهينو ٿو اچي هي عاشورا جا ڏهاڙا آهن. هي وڏي برڪت وارا ڏهاڙا آهن. هي هن مهيني ۾، هن عاشوري جي ڏينهن ۾، جيڪو شخص ڏينهن ڏهينء جو روزو ٿو رکي، ڏهينء جو روزو ٿو رکي ۽ انهيء شخص کي انهيء روزي رکڻ جي ڪري الله تعاليٰ ايڏو ٿو ثواب ڏي، ڏهن هزارن ملائڪن، ڏهن هزارن شهيدن ۽ ڏهن هزارن حاجين ۽ ڏهن هزارن عمري ڪندڙن جو. هن کي ثواب ٿو ڏنو وڃي ۽ جيڪو شخص ڪنهن يتيم جي مٿي تي هٿ ٿو گهمائي، انهيء جا صغيرا گناهه ائين ٿا معاف ٿي وڃن، جيترا وار هن جي هٿ جي هيٺئون آيا، اوترا رب هن جا صغيرا گناهه معاف ٿو فرمائي. ٻڌو دنيا وارؤ! هي عاشوري جا ڏهاڙا اچڻ وارا آهن، هي وڏي برڪت وارا ڏهاڙا آهن، هنن جو وڏو شان آ، جو رسول الله صلي الله عليه وسلم جن پاڻ ٿا فرمائن، صحابه ڪرام کي فرمايون ته هي عاشوري جا وڏا ڏهاڙا آهن، هن جو تمام وڏو درجو آ، وڏو مان آ، سائين ايڏي ڀلا ثواب ڇو ٿو ملي، هن جي روزي رکڻ جي ڪري به ايڏو ثواب سڄي سال جي روزن جو ثواب. اهو هن جي ڪري ٿو ملي. فرمايو، انهيء ڏينهن جي رب وٽ ايڏي عزت آ جو انهيء ڏينهن ۾ الله تعاليٰ آسمان پيدا ڪيا، ان ڏينهن ۾ جبل پيدا ڪيائين، ان ڏينهن ۾ سمنڊ پيدا ڪيائين، ان ڏينهن ۾ قلم پيدا ڪيائين، ان ڏينهن ۾ لوح پيدا ڪيائين، ان ڏينهن ۾ آدم کي پيدا ڪيائين، ان ڏينهن آدم کي جنت ۾ داخل ڪيائين، ان ڏينهن ۾ ابراهيم ڄڻيو ويو، ان ڏينهن ۾. انهيء ڏينهن ۾ ابراهيم ڄڻيو ويو ۽ هي انهيء ڏينهن ۾ الله تعاليٰ جل جلاله فرعون کي غرق ڪيو. ان ڏينهن ۾ حضرت ايوب کان الله تعاليٰ بيماري پري دفع ڪئي، ختم ڪئي. ان ڏينهن آدم جي توبه کي قبول ڪيائين. ان ڏينهن ۾ ان ڏينهن ۾ دائود جي ڏوهه کي معاف ڪيائين. ان ڏينهن حضرت عيسيٰ ڄايو. ان ڏينهن ئي قيامت ٿيندي. هي اهو ڏهاڙو ٿو اچي ڏهين محرم جو، هو سال ڪهڙي ۾ به هجي، پر قيامت جو ڏينهن ٿيندو، ڏهينء جو ڏينهن هوندو، ڏهينء محرم جو ڏينهن هوندو، جنهن ۾ قيامت قائم ٿي ويندي. هي ڏهينء جو ڏهاڙو اهو اچڻ وارو آ، جنهن ۾ ڏهين به روزو رکو. صحابه کي رسول الله فرمايو، سائين ان ڏينهن ته يهودي به ان ڏينهن جو احترام ڪندا آهن، پاڻ فرمايون ته نائين به روزو رکو. نبي سائين صلي الله عليه وسلم فرمايو، ان شاء الله نائين جو به آئنده سال روزو رکنداسين. تيستائين حضور سائين جن دنيا مان لاڏاڻو ڪري ويا پر حڪم فرمائي ويا، ڏهين ۽ نائين جو به روزو رکو. انهيء ڏينهن ۾ هي صبر جا ڏهاڙا آهن، عبرت جا ڏهاڙا آهن، نفل پڙهڻ جا ڏهاڙا آهن، عبادت ڪرڻ جا ڏهاڙا آهن، وڏي مرتبي وارا ڏهاڙا آهن. انهيء ڏينهن ۾ جيڪو سينو ٿو ڪٽي، مٿو ٿو پنهنجو ڦاڙي، مٿي ۾ ڌوڙ ٿو وجهي، فرمايون، ليس منا، اهو مان محمد ڪريم جي امت مون ئي ناهي. ٻڌو دنيا وارؤ! ڇو ته قرآن ۾ صبر جو حڪم آ، تڪليف جڏهن اچي وڃيو، صبر تهان ڪيو ته مدد عرش وارو ٿو چئي مان ڪيان. فرمائي ٿو ليس منا من ضرب الخدود وشق الجيوب ودعا بدعوي الجاهليه فرمائين جيڪو مٿي ۾ ڌوڙ ٿو وجهي، گريبان ٿو ڦاڙي، سينو ٿو ڪٽي، فرمائين اهو مان محمد جي امت مون ئي ناهي، ڇو ته قرآن ۾ حڪم صبر جو آ. الله فرمائي ٿو قرآن مجيد جي اندر. ڇا ٿو چئي، يا ايها الذين آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا الله لعلڪم تفلحون. وري ٻي آيت ۾ الله تعالي قرآن مجيد جي اندر صاف الفاظن ۾ ٿو فرمائي، ڇا ٿو چئي قرآن، واھ قرآن مان تنهنجي لفظن تئون قربان وڃان، فرمائي ٿو، يا ايها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة ان الله مع الصابرين وري ٽين جاء تي قرآن مجيد جي اندر ٿو الله تعالي صبر جي باري ۾ تلقين فرمائي، ڇا ٿو چئي قرآن، فرمائي ٿو يوسف عليه السلام يعقوب عليه السلام جو پيارو پٽ هو، پيارو پٽ هو، واهه ويلا نه ڪئين پٽ جدا ٿي ويو، فرمائي ٿو فصبر جميل والله المستعان علي ما تصفون ابراهيم نبي آ، اسماعيل به نبي آ، ابي پنهنجي پٽ جي گردن تي ڪاتي رکي آ، اسماعيل واهه ويلا نه ٿو ڪري، چئي ٿو ابا ٻڍي ڪاتي ڪري نه هلائجانء، ڀڄي ويندومانء، نه نه نه. ڇا ٿو چئي قرآن؟ واھ قرآن تنهنجي لفظن تون مان قربان وڃان. فرمائي ٿو قال يا ابت افعل ما تؤمر ستجدني ان شاء الله من الصابرين. قرآن ۾ صبر جو حڪم آ.